بسم الله الرحمن الرحيم الله تعالى جي نالے سان شروع کریا تو جے کو نہایت مہربان باجھارو آہے الف لام میم غلبت الروم في ادنى الارض وهم من بعد غلبهم سيغلبون في بضع سنين لله الامر من قبل ومن بعد ويومئذ يفرح المؤمنون بنصر الله ينصر من يشاء وهو العزيز الرحيم الف لام ميم رومي شکست کھائی ويا ويجڑائی واري زمين ۾ ۽ يي رومي ان شکست کان پوءِ ان قريب چند سالن اندر فارس تي ٻي دفعي غالب ٿيندا ان کان اڳ ۾ ۽ پوءِ اللہ جو امر يعني حکم هلي ٿو ۽ ان ڏينهن اللہ تعالیٰ جي مدد سان مومن خوش ٿيندا اهو جنهن جي چاهي مدد فرمائي ٿو ۽ اهو ئي غالب باجھارو آهي. وعد الله لا يخلف الله وعده ولكن اكثر الناس لا يعلمون. इहो अलाह ताला जो वाइदो आहे. अलाह ताला पंहिंजे वाइदे जी ख़िलाफ़ वर्ज़ी नथो करे, पर अक्सर माण्हू नथा ॼाणनि. يعلمون ظاهرا من الحياة الدنيا وهم عن الآخرة هم غافلون. इहे मके वारा ज़ाहिरन दुनिया जी ज़िंदगी जा कमकार, तिजारत, ज़रात वग़ैरह मां ॼाणनि था. أولم يتفكروا في أنفسهم ما خلق الله السماوات والأرض وما بينهما إلا بالحق وأجل مسمى وإن كثيرا من الناس بلقاء ربهم لكافرون. شاؤنن پنج نفسن يعني دلن ميں يو نہ سوچو اللہ تعالی نہ پیدا کے آسمانن ۽ زمينن کي ۽ جيڪي شيون انہن ٻنهي جي وچ ۾ آهن مگر حق سان ۽ هڪ مقرر مدي لاءِ ۽ بي شڪ اڪثر ماڻهو پنهنجي رب جي ديدار کان يقينن انڪاري آهن. اولم يسيروا في الارض فينظروا كيف كان عاقبه الذين من قبلهم كانوا اشد منهم قوه واثاروا الارض وعمروها اكثر مما عمروها وجاءتهم رسل بالبينات فما كان الله ليظلمهم ولكن كانوا انفسهم يظلمون. چاونن زمين ۾ سير نه ڪيو آهي هو ڏسن ته جيڪي ماڻهو انهن کان اڳ ۾ هئا انهن جي پڇاڙي ڪهڙي ٿي جيڪي انهن کان قوت ۾ وڌيڪ هئا ۽ اهي زمين کي کيڙيندا هئا ۽ انهن جو جمارو انهن جي جمارن کان وڌيڪ هيون ۽ انهن وٽ پیغمبر موجدن سان آیا پوءِ انهن تي اللہ تعالیٰ ظلم نہ کيو پر انهن پنهنجي نفسن تي پاڻ ظلم کيو. ثم كان عاقبة الذين أساءوا السوء أن كذبوا بآيات الله وكانوا بها يستهزئون. ان کان پوءِ حد کان وڌيڪ گناهگارن جي پڇاڙي ائين ٿي جو انهن اللہ تعالیٰ جي آيتن کي ڪوڙو سمجھو ۽ اهي انن سان مذاق کندا هئا. الله يبدا الخلق ثم يعيده ثم اليه ترجعون. الله تعالى پهريان مخلوق کي پيدا ڪيو وري مرڻ کان پوءِ زنده ڪندو ان کان پوءِ ان ڏانهن توهان موٽايا ويندا. ويوم تقوم الساعه يبلس المجرمون. ۽ جنهن ڏينهن قيامت قائم ٿيندي ته مجرم خاموش ٿي ويندا. ولم يكن لهم من شركائهم شفعاء وكانوا بشركائهم كافرين. ۽ انهن لاءِ انهن جا بت نه هوندا جيڪي سندن سفارش کن ۽ اهي پنهنجي بتن جو انڪار ڪندڙ هوندا. ويوم تقوم الساعة يومئذ يتفرقون. ۽ جنهن ڏينهن قيامت ٿيندي ان ڏينهن اهي جدا جدا هوندا. فأما الذين آمنوا وعملوا الصالحات فهم في روضة يحبرون. پوءِ اهي ماڻهو جن ايمان آندو ۽ نيڪ عمل ڪيا پوءِ اهي بهشت ۾ تمام گھڻا خوش هوندا. وأما الذين كفروا وكذبوا بآياتنا ولقاء الآخرة فأولئك في العذاب محضرون. ۽ پر اهي ماڻهو جن کفر ڪيو ۽ اسان جي آيتن
ऐं आख़िरत ते अचण जो इनकार कयो पोइ उहे अज़ाब में हाज़िर कयल हूंदा। فسبحان الله حين تمسون وحين تصبحون पोइ तव्हां अलाह ताला जी निमाज़ पढ़ो जंहिं वक़्तु तव्हां मगरिब ऐं इशा करियो था جيم وقت صبح كريو تھا وله الحمد في السماوات والارض وعشيا وحين تظهرون اي الله تعالى جي تعريف آسمانن ۽ زمين ۾ آهي ۽ عصر جي وقت نماز پڙهو ۽ ان وقت جڏهن توهان ظهر ڪريو ٿا هن آيت شريف جو مختصر تفسير هي آهي ته هن قرآن پاڪ جي آيت شريف مان پنج وقت نماز جو ثبوت ملي ٿو حوالي لاءِ تفسير كبير ۽ تفسير جلالين يخرج الحي من الميت ويخرج الميت من الحي ويحيي الارض بعد موتها وكذلك تخرجون والله مول ما زندہ کي پيدا ڪري ٿو ۽ زندہ ما مول کي پيدا ڪري ٿو ۽ غير آباد ٿيڻ کان پوءِ زمين کي آباد ڪري ٿو ۽ اهڙي طرح توهان اٿاريا ويندا ومن اياته ان خلقكم من تراب ثم اذا انتم بشر تنتشرون اي حضرت آدم کي مٽي ما پيدا ڪرڻ ان جي نشانين ما آهي ان کان پوءِ ڪجهه وقت اندر توهان زمين ۾ پکڙي جي ويا ومن اياته ان خلق لكم من انفسكم ازواجا لتسكنوا اليها وجعل بينكم موده ورحمه ان في ذلك لآيات لقوم يتفكرون اي توهان جي جنس ما توهان لاءِ توهان جو گھر واريو پيدا ڪرڻ ان جي نشان ما آهي ان لاءِ ته توهان سڪون حاصل ڪريو ۽ توهان جي وچ ۾ محبت ۽ رحمت پيدا ڪئي بيشڪ انهي ۾ ان قوم لاءِ يقينا نشانيون آهن جيڪي غور ۽ فڪر ڪن ٿا ومن آياته خلق السماوات والأرض واختلاف ألسنتكم وألوانكم إن في ذلك لآيات للعالمين اي آسمانن اي زمينن جو پیدا کرن اي توهان جي بولين اي رنگن جو مختلف هجن ان جي نشان ما آهي بيشڪ انهي ۾ عالمن لاءِ يقين نشانيون آهن ومن آياته منامكم بالليل والنهار وابتغاؤكم من فضله إن في ذلك لآيات لقوم يسمعون اي توهان جو رات جو آرام ڪرڻ ۽ ڏينهن جو روزگار طلب ڪرڻ ان جي نشانين ما آهي بيشڪ انهي ۾ ان قوم لاءِ يقينن نشانيون آهن جيڪي غور سان ٻڌن ٿا ومن آياته يريكم البرق خوفا وطمعا وينزل من السماء ماء فيحيي به الأرض بعد موتها إن في ذلك لآيات لقوم يعقلون اي توهان کي وج يعني کيون خوف ۽ اميد سان ڏيکاري ٿو ۽ اهو آسمان مان مينهن نازل ڪري ٿو اهو غير آباد زمين کي ان سان آباد ڪري ٿو اهو سڀ ان جي نشانين مان آهي بيشڪ انهي ۾ ان قوم لاءِ يقينا نشانيون آهن جيڪي عقل رکن ٿا ومن آياته أن تقوم السماء والأرض بأمره ثم إذا دعاكم دعوة من الأرض إذا أنتم تخرجون اي سندس حكم موجب آسمان زمين جو قائم هجن ان جي نشان ما آهي ان کان پوءِ اهو جڏهن توهان کي هڪ دفعو پڪاريندو ته توهان فورن زمين مان ٻاهر نڪرندا وله من في السماوات والأرض كل له قانتون اي سڀ شيون ان جو پيدا ڪيل آهن جيڪي آسمانن ۽ زمينن ۾ آهن اهي سڀ ان جو تابعدار آهن وهو الذي يبدا الخلق ثم يعيده وهو اهون عليه وله المثل الاعلى في السماوات والارض وهو العزيز الحكيم اي پاڻ اهو آهي جيڪو پهريان مخلوق کي پيدا ڪري ٿو ان کان پوءِ ان کي زندہ ڪندو
उहो उन लाइ तमामु आसान आहे ऐं आसमाननि ऐं ज़मीनुनि में हुनजो आला शान आहे ऐं उहो ई ग़ालिब ऐं हिकमत वारो आहे ضرب لكم مثلا من أنفسكم هل لكم مما ملكت أيمانكم من شركاء فيما رزقناكم فأنتم فيه سواء تخافونهم كخيفتكم أنفسكم كذلك نفصل الآيات لقوم يعقلون अलाह ताला तव्हां लाइ तव्हां मां हिकु मिसाल बयानु फरमाए थो छा तव्हांजा ग़ुलाम यानी बाना जेके असां तव्हांखे ॾिना आहिनि पोइ उहे ऐं तव्हां असांजे ॾिनल रिज़्क में बराबरि आहियो छा तव्हां उन्हनि खां कीअं ॾिजो था जीअं तव्हां पाण में हिकु ॿिए खां ॾिजो था अहिड़ी तरह असीं उन क़ौम लाइ साफ़ आयतूं बयानु करियूं था जेके अकुल रखनि था بل اتبع الذين ظلموا أهواءهم بغير علم فمن يهدي من أضل الله وما لهم من ناصرين بلڪ ظالمن معلومات کان سواءِ پنهنجي صدن جي تابعداري ڪئي پوء جنهن کي الله تعالى گمراه ڪري ان کي ڪير هدايت ڏي ٿو ۽ انهن يعني ظالمن جا ڪير به مددگار ناهي فأقم وجهك للدين حنيفا فطرة الله التي فطر الناس عليها لا تبديل لخلق الله ذلك الدين القيم ولكن أكثر الناس لا يعلمون پوءِ توهان پنهنجي چهري کي دين حنفي ڏانهن مائل ڪريو الله تعالى جي فطرت اها آهي جتي ماڻهو کي پيدا فرمايو اٿس अलाह ताला जी ठाहियल शइ खे तब्दील न करियो इहो दीन सिधो आहे पर अक्सर माण्हू नथा ॼाणनि منيبين إليه واتقوه وأقيموا الصلاة ولا تكونوا من المشركين तव्हां उन ॾांहुं माइल थियो ऐं तव्हां उन खां ॾिजो ऐं निमाज़ क़ाइमु करियो ऐं मुशरिकनि मां न थियो من الذين فرقوا دينهم وكانوا شيعا كل حزب بما لديهم فرحون اوهي مانو جن دين ۾ تفرقو وڌو ۽ اوهي گرو گرو ٿي پيا هر جماعت وٽ جيڪو آهي ان تي اوهي خوش آهن واذا مس الناس ضر دعوا ربهم منيبين اليه ثم إذا أذاقهم منه رحمة إذا فريق منهم بربهم يشركون ليكفروا بما آتيناهم فتمتعوا فسوف تعلمون ۽ جنهن وقت انسانن کي ڪا تڪليف پهچي ٿي ته اهي پنهنجي رب کي پڪارين ٿا ۽ انهي ڏانهن مائل ٿين ٿا ان کان پوءِ جنهن وقت اهي اسان وٽان رحمت چکين ٿا ته ان وقت انن مان هڪ فريق پنهنجي رب سان ان ڪري شرڪ ڪري ٿي ته سندن نعمتن جو انڪار ڪن پوءِ توهان نفو حاصل ڪريو پوءِ توهان کي جلد معلوم ٿيندو ام انزلنا عليهم سلطانا فهو يتكلم بما كانوا به يشركون يا اسان انن تي ڪا حجت نازل ڪئي پوءِ اهي اهو ڪجهه ڳالهائين ٿا جنسان شرک تھے دو وَإِذَا أَذَقْنَا النَّاسَ رَحْمَةً فَرِحُوا بِهَا وَإِن تُصِبْهُمْ سَيِّئَةٌ بِمَا قَدَّمَتْ أَيْدِيهِمْ إِذَا هُمْ يَقْنَطُونَ ۽ جنهن وقت اسين ماڻهن کي رحمت چکھايون ٿا تو ان تي خوش ٿين ٿا ۽ جيڪڏهن انهن کي سندن بدعمالي جي ڪري ڪا تڪليف پهچي ٿي تو ان وقت اهي نامي ٿين ٿا أَوَلَمْ يَرَوْا أَنَّ اللَّهَ يَبْسُطُ الرِّزْقَ لِمَنْ يَشَاءُ وَيَقْدِرُ إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِقَوْمٍ يُؤْمِنُونَ چاہ انن بہو ننٹو تو بے شک اللہ تعالیٰ جن لا چاہے ان جو رزق ودھائے ہیں گھٹائے تو بے شک انہی میں ان قوم لائے یقین نشانیوں آہن جيڪي ايمان آنن ٿا فآت ذا القربى حقه والمسكين وابن السبيل ذلك خير للذين يريدون وجه الله
واولئك هم المفلحون پوءِ توهان پنهنجي ويجن مائٽن ۽ مسڪينن ۽ مسافرن کي سندن حق ڏيو اهو انهن ماڻهن لاءِ بهتر آهي جيڪي الله تعالى جو رضا مندو گھرن ٿا ۽ اهي ڪامياب آهن وما آتيتم من ربا ليربو في اموال الناس فلا يربو عند الله وما آتيتم من زكاة تريدون وجه الله فأولئك هم المضعفون ۽ جيڪو تحفو توهان زيادہ وٺڻ لاءِ دوستن کي ڏيو ٿا پوءِ ان ۾ اللہ تعالیٰ وٽان کي ثواب جي اميد نہ رکو ۽ جيڪا خيرات توهان اللہ تعالیٰ جي رضامندي لاءِ ڏيو ٿا پوءِ انهن جو ثواب وڌندڙ آهي الله الذي خلقكم ثم رزقكم ثم يميتكم ثم يحييكم هل من شركائكم من يفعل من ذلكم من شيء سبحانه وتعالى عما يشركون الله تعالى هو آهي جنهن توهان کي پيدا ڪيو ان کان پوءِ توهان کي رزق ڏنو ان کان پوءِ توهان کي ماريندو ان کان پوءِ توهان کي جاريندو ڇا ان کان سواءِ هو معبود آهي جيڪو توهان لاءِ اهي ڪم ڪري سگهي هو رب انهن جي شرڪ کان بلند ۽ پاڪ آهي ظهر الفساد في البر والبحر بما كسبت ايدي الناس ليذيقهم بعض الذي عملوا لعلهم يرجعون ماڻهن جي بدعمالي جي ڪري زمين ۽ سمنڊ ۾ فساد برپا ٿيو ان لاءِ اسين ڪن ماڻهن کي سندن بدعمالي جو مزو چکھائیوں تو من اوہے گنہگار موٹن قل سیروا فی الارض فانظروا کیف کان عاقبت الذین من قبل کان اکثرهم مشرکین رسول عربی تمہاں فرمائیو تو تمہاں زمین میں سیر کریو وہ تمہاں رسو تو تمہاں کھاں اگین مانن جی پچھاڑی کیے تھی انہاں ماں اکثر مشرک ہوا فأقم وجهك للدين القيم من قبل أن يأتي يوم لا مرد له من الله يومئذ يصدعون پوءِ توهان پنهنجي چهري مبارڪ کي سچي دين طرف متوجه ڪريو ان کان اڳ ۾ جو اهو ڏينهن يعني قيامت جو اچي جيڪي الله تعالى جي طرفان روڪ ناهي ان ڏينهن حساب ڪتاب کان پوءِ سب جدا جدا ٿي ويندا من كفر فعليه كفره ومن عمل صالحا فلانفسهم يمهدون جي ماڻهو كفر ڪيو پوءِ ان تي سندس كفر جو وبال آهي جي ماڻهو نيڪ عمل ڪيو پوءِ اهو پنهنجي لاءِ بيشتي تياري ڪري رهيو آهي ليجزي الذين آمنوا وعملوا الصالحات من فضله انه لا يحب الكافرين ان لاءِ اهو مومنن ۽ نيڪ عمل ڪندڙن کي پنهنجي فضل سان جزا عطا ڪري بيشڪ اهو کافرن سان محبت نٿو رکي ومن آياته أن يرسل الرياح مبشرات وليذيقكم من رحمته ولتجري الفلك بأمره ولتبتغوا من فضله ولعلكم تشكرون اي الله تعالى جي نشانن ما برسات وارن هوان جو لگن آهي جيڪي مبارڪ ٿيندڙ آهن اهو ان لاءِ توهان کي پنهنجي رحمت يعني برسات چکائي ۽ ان لاءِ تہ بيڙي حکم مطابق هلي ۽ ان لاءِ توهان سامون ڏي واپار ڪريو ۽ من توهان شڪر گزار ٿيو ولقد ارسلنا من قبلك رسلا الى قومهم فجاءوهم بالبينات فانتقمنا من الذين اجرموا وكان حقا علينا نصر المؤمنين ۽ بے شڪ اسان توهان کان اڳ ۾ پيغمبر سندن قومن ڏانهن موڪليا پوءِ انهن پيغمبرن انهن قومن وٽ معجزا آندا پوءِ اسان مجرمن کان انتقام ورتو ۽ مؤمنن جي مدد ڪرڻ
اسانجي ذمي الله الذي يرسل الرياح فتثير سحابا فيبسطه في السماء كيف يشاء ويجعله كسفا فترى الودق يخرج من خلاله فإذا أصاب به من يشاء من عباده إذا هم يستبشرون الله تعالى هو آهي جيكو هوان کي موڪلي ٿو ۽ اهي ڪڪرن کي کڻن ٿيون پوءِ الله تعالى انهن کي جيئن چاهي ان طريقي سان آسمان ۾ پکيڙي ٿو ۽ انهن کي ٽڪرا ٽڪرا ڪري ٿو پوءِ رسول عربي توهان ڏسو ٿا ته مينهن ان جي وچان نڪري ٿو پوءِ ان وقت ان کي پهچائي ٿو پنهنجي بانن مان جيڪي چاهي اهي ان وقت خوش ٿين ٿا وَإِن كَانُوا مِن قَبْلِ أَن يُنَزَّلَ عَلَيْهِم مِّن قَبْلِهِ لَمُبْلِسِينَ اي اوه ان مين جي وسن کان اڳ ۾ يقينا نام ٿيندڙ هئا فانظر الى آثار رحمة الله كيف يحيي الأرض بعد موتها إن ذلك لمحيي الموتى وهو على كل شيء قدير پوءِ توهان اللہ تعالیٰ جی رحمت جا آثار ڏسو تہ کیڑی طرح اهو غیر آباد ٿيڻ کان پوءِ زمين کي آباد ڪري ٿو بے شڪ اهو آخرت ۾ يقيناً مولن کي جاريندڙ آهي ۽ اهو هر شيء تي قادر آهي ولئن ارسلنا ريحا فرأوه مصفرا فرأوه مصفرا لظلوا من بعده يكفرون ऐं जेकॾहिं असीं का हवा मोकिलियूं था जंहिं सां उहे पोखुनि खे सुकल ॾिसनि था यकीन हुन खां पोइ इहे नाशुकरी कनि था فإنك لا تسمع الموتى ولا تسمع الصم الدعاء إذا ولوا مدبرين पोइ बेशक तव्हां काफ़रनि खे ॿुधराए नथा सघो ऐं न तव्हां ॿोड़नि खे पुकारे ॿुधराए सघो था जॾहिं उहे पुठ ॾेई फिरनि था وما انت بهادي العمي عن ضلالتهم ان تسمع الا من يؤمن باياتنا فهم مسلمون اين توهان اندن کي سندن گمراهي کان هدايت ڏي سگهو ٿا توهان ته ان کي ٻڌرايو ٿا جيڪي اسان جي آيتن تي ايمان آنن ٿا پوءِ اهي مسلمان آهن الله الذي خلقكم من ضعف ثم جعل من بعد ضعف قوة ثم جعل من بعد قوة ضعفا وشيبة يخلق ما يشاء وهو العليم القدير الله تعالى هو آهي جن توهان کي ضعف ما پيدا ڪيو ان کان پوءِ ضعف بعد توهان کي قوت يعني جواني عطا ڪئي ان کان بعد توهان لاءِ ضعف ۽ پيرسني پيدا ڪيائي پاڻ جيڪو چاهي اهو پيدا ڪري ٿو ۽ اهو علم رکندڙ قادر آهي ويوم تقوم الساعة يقسم المجرمون ما لبثوا غير ساعة كذلك كانوا يؤفكون ۽ جنهن ڏينهن قيامت قائم ٿيندي ته مجرم قسم کھندا ته نه رهيا اهي دنيا ۾ مگر هڪ گھڙي اهڙي طرح اهي حق کان ڦردا هئا وقال الذين اوتوا العلم والايمان لقد لبثتم في كتاب الله الى يوم البعث فهذا يوم البعث ولكنكم كنتم لا تعلمون اهي ماڻهو چوندا جيڪي علم ۽ ايمان وارا هوندا ته بيشڪ توهان الله تعالى جي علم مطابق قيامت ۾ اتي رهيا او هي اٿڻ جو ڏينهن آهي پر توهان نہ جاندا ہوا فيومئذ لا ينفع الذين ظلموا معذرتهم ولا هم يستعتبون وہ ندیے ظالمن کے سندن معذرت کو نفو نہ دیندی ان انہن کے توبہ جی مہلت دینی ویندی ولقد ضربنا للناس في هذا القران من كل مثل ولئن جئتهم بآية ليقولن الذين كفروا إن أنتم إلا مبطلون اي بيشڪ اسان ماڻهن لاءِ ان قرآن كريم ۾ هر قسم جا مثال بيان ڪيا آهن ۽ جيڪڏهن توهان انهن وٽ ڪا آيت آڻيو ٿا ته ضرور کافر چوندا ته نه آيو توهان
مگر کور گال ہیں جے كذلك يطبع الله على قلوب الذين لا يعلمون اڑی طرح اللہ تعالی انہاں مان دی دلن تے مہر لگائے تھو جے کہ نہ تھا جانت فاصبر ان وعد الله حق ولا يستخفنك الذين لا يوقنون پوئے رسول عربی تہاں صبر کریو بیچک اللہ تعالیٰ جو وعدو حق ہے تہاں کے ہوئے مانو پیشان نہ کرن جے کہ یقین نہ تھا رکھا